تربت ءَ چہ چار مردمانی لاش دست کپتگ، لاش ٹیچنگ اسپتال ءَ منتقل کنگ بوتگاں، لاش ءِ کوش ءِ سبب ءَ تننگی زانگ۔ تربت ءَ چہ چار مردمانی لاش دست کپتگ، لاش ٹیچنگ اسپتال ءَ منتقل کنگ بوتگ، لاش ءِ کوش ءِ سبب ءَ تننگی زانگ نہ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ خروٹ آباد ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ رکشہ ڈرائیورے بیران بوتگ۔ پولیس ءِ ردا کوش کنگ ءِ سبب زانگ نہ بوتگ۔ مقتول ءِ پجار محمد عامر ءِ نام ءَ چہ بوتگ۔ ایشی ءِ لاش سول ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ یونیورسٹی آف بلوچستان ءَ غیر ضروری شعبہ جات ءِ ہلاس کنگ ءُ مارکیٹ ءَ گوں ہم آہنگیں نوکیں مضامین متعارف کنائینگ یک بصیرت افروز ءُ قابل تنقید فیصلہ قرار داتگ۔ آئی ءَ گوشتگ کہ جیو فزکس، جیولوجی ءُ فزکس، رینیوبل انرجی ءُ انوائرمنٹل سائنس، انتھروپولوجی ءُ سوشیولوجی ءُ کامرس ءَ انسٹیٹیوٹ آف مینجمنٹ سائنس ءَ ضم کنگ ءِ دانشمندانہ فیصلہ کتگ۔ چمن بارڈر ءِ راہ ءَ افغان پناہ گیرانی واتری ءِ عمل دوبار بندات کنگ بوتگ، ہما کہ یک مہلوک ءِ بمب تراک ءَ پد روچ ءِ واستہ معطل کنگ بوتگ۔ تراک ءِ وہد ءَ مزنیں کچے ءَ افغان خاندان پاک افغان سرحد ءِ سرا وتی وطن واپس روگ ءِ واستہ موجود بوتگاں۔ حکام ءَ زوت ءَ واپسی ءِ عمل معطل کنگ بوتگ۔ خاندانانی حفاظت ءِ پیش نظر دمگ ءَ چہ کشگ بوتگ۔ سیکورٹی فورسز ءِ نیمگ ءَ چہ جمعہ ءَ دمگ ءَ کلیئر کنگ ءَ پد نقل و حرکت دوبارہ بحال کنگ بوتگ۔ کندکوٹ ءِ دمگ سی سیکشن تھانہ ءِ حدود انڈس ہائی وے ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ اے سبب ءَ کماش ءُ بچ کوش بوتگاں، وہدے کہ یک مردمے ٹپی انت۔ پولیس ءِ ردا ملزمان فرار بوہگ ءَ سوبمند بوتگاں۔ مقتولین ءِ پجار اربیلو گل حسن بنگوار ءِ نام ءَ چہ بوتگ، وہدے کہ ٹپی ءِ پجار بخش علی ءِ نام ءَ چہ بوتگ۔ اگر ہم ای پاکستان کی بات کریں تو پاکستان کو ایک ٹیکنالوجی پہ مبنی معیشت اگر بنانا ہے تو اس میں بھی انجینئرز کا بنیادی کردار ہے۔ چین کے دورے کے موقع پر 8.5 ارب ڈالر کے پرائیویٹ سیکٹر نے ایگریمنٹس کیے ہیں، ایم او یوز کیے ہیں۔ 1000 پاکستانی اور چینی کاروباری اداروں نے مل کر 8.5 ارب ڈالر کی پاکستان میں سرمایہ کاری کرنے کے لیے راستے چنے ہیں۔ لیکن اگر ہم اس ملک میں انتشار اور بدامنی پیدا ہونے دیں گے تو کون سا سرمایہ کار پاکستان میں آئے گا؟ تو لہٰذا مجھے خوشی ہے کہ اس وقت پاکستان کے ریاست کے تمام اداروں کے درمیان اس بات پر مکمل اتفاق ہے کہ ہماری قومی سلامتی کا جہاں یہ تقاضا ہے کہ ہم اپنی مسلح افواج کی پشت پر کھڑے ہوں، اتنا ہی اہم قومی سلامتی کا تقاضا ہے کہ ہم اس ملک کے اندر کسی کو انتشار اور بے یقینی پیدا نہ کرنے دیں۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ سی پیک فیز 2 ءِ درگت ءَ بیجنگ ءَ دیوانے بوہگ ءَ انت۔ برآمدات ءِ سرا مبنی معاشی ترقی مئے ترجیحات انت۔ معرکہ حق ءَ پد ماں معرکہ دیمروی ءَ ہم نمایاں کامیابی رسیت۔ انجینئرنگ ءُ ٹیکنالوجی ءِ سرا مبنی معیشت ءِ دیمروی ءَ ہاسیں کردار انت۔ پاکستان ءُ چین ءِ اشتراک ءَ چہ زرعی، تعلیمی ءُ سبز ترقیاتی منصوبہانی نوکیں پیشرفت بوتگ۔ چین ءَ گوں زرعی، تعلیمی ءُ سبز ترقیاتی منصوبہانی ہاترا سرمایہ کاری ہم گیش بوتگ۔ چین ءِ جدید ٹیکنالوجی ءَ چہ پاکستان ءِ زرعی شعبگ ءَ جدت ممکن جوڑ کنگ بیت۔ ایس I F سی ءِ معاوضات ءَ چہ شعبہ زراعت ءُ تعلیم ءِ ترقی ءِ راہ ءِ سرا گامزن انت۔ ملک ءَ ہفتہ وار گران نیادی ءَ 1.34% کمی ریکارڈ بوتگ۔ آرت ارزان ءُ روگن گران بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا گران نیادی ءِ مجموعی سالانہ شرح کم بوان ءَ 4.17% بوتگ۔ 18 وردنی چیزانی نہاد ءَ گیشی، 14 ءِ نہاد ءَ کمی، چوشکہ 19 ءِ نہاد ءَ مھکم بوتگ۔ رپورٹ ءِ ردا ڈیزل 1.6%، ایگ 0.91%، بیف 0.42% گران بوتگ۔ چاول، مٹن، گھی، دال، مونگ، سگریٹ، دار ءُ انرجی سیور ہم گران بوتگ۔ خضدار ءَ پیپلز پارٹی ءِ سینئر راہشون ءُ پیسرگیں چیئرمین آغا شکیل احمد درانی ءِ لوگ ءِ سرا ناشناسیں مردماں دستی بمب ءَ چہ ارش کتگ۔ اے ویل ءَ ڈبل روڈ ءِ سرا واقع آئی ءِ رہائش گاہ ءِ سرا پیش اتکگ۔ ارش ءِ نتیجگ ءَ سے محافظ ہوار ہفت ٹپی انت۔ پولیس بنشون ءِ ردا ارشکار دستی بمب چگل داتگ ءُ فرار بوتگ انت۔ کوئٹہ ءِ دمگ تھانہ سول لائن ءِ ایریا سٹی نالہ ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ نتیجگ ءَ دو منشیات فروش بیران بوتگ انت۔ بیران بوتگیں مردمانی پجار جانان ءُ صالح کساب ءِ نام ءَ چہ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ یونیورسٹی ءِ کارکردگی ءُ آئندہ لائحہ عمل ءِ سرا بریفنگ دیان ءَ گوشتگ کہ جوانیں دنیا ءَ تعلیمی ڈگری ءَ گوں جوانیں مہاریت ءِ اہمیت ءَ ہم گیشی بوگ ءَ انت۔ گورنر بلوچستان ءَ خضدار انجینئرنگ یونیورسٹی ءِ کڈنی شنگ کتگ کہ بے روزگار ءُ کم تعلیمی یافتہ ورناہاں ہنرمند جوڑ کنگ ءِ واستہ سکل ڈیولپمنٹ پروگرام سرا مبنی جامع حکمت عملی جوڑ کنگ بہ بیت۔ صوبہ ءِ دارالحکومت ءِ ورنا منصور بلوچ ءَ کمیں سنگتانی ہمراہ وتی کمک وت چلتن کوہ ءِ سرا شجرکاری ءِ بیڑا چست کتگ۔ آ کوہ ءِ ہشکیں زمین ءُ آپ ءِ کمی ءِ وڑیں جیڑہ ءَ ابید سبز انقلاب ءِ کوشش ءَ دزگٹ انت۔ منصور بلوچ ءَ اے وہد ءَ کوہ ءِ سرا بازیں درچک کشتگ۔ ایران ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ نیمگ ءَ چہ پابندی ہلاس نہ کنگ ءِ فیصلہ غیر قانونی ءُ غیر منصفانہ قرار دیان ءَ شدید رد عمل داتگ۔ ایرانی وزارت خارجہ ءَ گوشتگ کہ تہران وتی قومی مفادات ءِ تحفظ ءِ واستہ ہر ممکن قدم چست کنت۔ ایران ءِ نائب وزیر خارجہ ءَ خبردار کتگ کہ اگاں 28 سپتمبر ءَ سلامتی کونسل ءِ کوہنیں پابندی اسنیپ بیک میکانزم ءِ ردا دوبارہ نافذ بنت، گڑا قاہرہ ءَ آئی اے ای اے ءَ گوں حالیہ معاہدہ معطل کنگ بیت۔ پاکستان ءَ اقوام متحدہ ءِ دیوان ءَ ایران ءِ جوہری پروگرام ءِ معاملہ ءِ گپ حال ءِ وسیلہ ءَ گیش ءُ گیوار کنگ ءِ سرا زور داتگ ءُ اقوام متحدہ ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ زور زبردستی ءَ چہ معاملہ گیش پیچیدہ بنت، سفارتکاری ءِ سوبمندی ءِ واستہ گیش وہد دئیگ المی انت۔ دریائے سندھ ءَ کوٹری ءُ سکر بیراج ءِ سرا نیامی درجہ ءِ ہار انت۔ کوٹری بیراج ءِ سرا آپ ءِ آمد 328,000 ءُ سکر بیراج ءِ سرا 482,000 کیوسک ریکارڈ کنگ بوتگ۔ گڈو بیراج ءِ سرا ہار ءِ کسانیں درجہ ءِ گونا آپ ءِ آمد 376,000 کیوسک انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر کراچی ءَ آؤکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم جمبر ءُ ساچان بوگ ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کمیں جاہ ءَ ہور شنزیت، چوشکہ شہر ءِ گیشیں چہ گیشیں درجہ حرارت 31 بگر داں 33 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان انت۔